هرس کولشم خوستا په بدنامی یریګم مال په خپل بی وسای باندې ارمان ناشي درمان کور کی چې زما د واده ذکر وشي زمون پچم کی یوجنای باندې پریان ناشي هرس کولشم خوستا په بدنامی یریګم مال په خپل بی وسای باندې ارمان ناشي درمانا کور کی چیز ما دو وعدہ ذکر وشی زمون بچم کی یوجنائی بانے پیرے آنے وشی ہمیں شراب دخلے کے انتی نہ توبی اوباسی او داسی سکنشتے چیزا شیخ لمی کا دے اوباسی کچھرے مڑم نے دخمن زما پلاش خبر کڑی زما یاران اکثر پدا سی وقت خپی اوباسی چی جیبونو کی پیسے را سر نشتے دیاران و رابطے را سر نشتے چی جیبونو کی پیسے را سر نشتے دیاران و رابطے را سر نشتے خکولی راغلل دی نزدی نظر میں کم دے ہائی قسمت انن چشمی را سر نشتے اوے اے لیوانائی غاڑا دیولی کی خواب ستازو پیر زوشو ما پا بلی جی نئی اوے دا قسمت پی سلی برا کی گی دا پیر بابا زیارت تا تلی جی نئی او خنک اوے چی ما سر دیروان دا دغی دنیا دا محبت پسر ودان دا دغی او زڑو خکت پور تا مکا وزما بشی تخا خبرم دا خدای سر روان دا دغی او یار تا یار تا انتظار دی چر تکڑے دے بیا پا سر ددار دی چر تکڑے دے چر تک پل زمیر ملامت کڑے زان باندے غزار دی چر تکڑے دے او شیخا لتزبو دی شرمی دلے خکولی تا انکار دی چر تکڑے دے پنم دا بلوی خمینی وزیپی ہم نیسی پا محبت کے خلق زن نیسی خپی ہم نیسی اغا زما دا زڑا کعبہ چی روانہ کڑی دا چا زا خبر شوی یم اغا سڑے روجیم نیسی پا نم دا بلوی خمین وزیپی ہم نیسی پا محبت کے خلق زن نیسی خپی ہم نیسی اغا زما دا زڑا کعبہ چی روانہ کڑی دا چا زا خبر شوی یم اغا سڑے روجیم نیسی مانا دا مات زڑا تا پوسونا کبی دا خلق سمر گران سوالو نا کبی مانا دمات زڑتا پوسو نا کبی دا خلق سمر گران سوالو نا کبی زو چه ادبار باندی خوڑا لیم چا اغا پینزو وقت منزو نا کبی زما دا هر ارمان کاتل جنائی ناس تا دلاس باندی گلو نا کبی او دا پا وادو تڑلی شوی خلق سنگ دبل سر ودو نا کبی درد سوی بلد جدائے علمیہ ستوائی سوکتی زمانگ نتا پوسو کڑی چشپا ستوائی اخکولی ببیا زمانگ در زڑبی حرمتی نکوی چری اندوان کشی خبر چکا بس ستوائی اخیری شیرون دیچی تا تا با لبزونو کی غم سنگ بیانوی سڑے تا پس خپا نمڑا تا پس خمری سڑے تا تا با لبزونو کی غم سنگ بیانوی سڑے تا پس خپا نمڑا تا پس خمری سڑے تا پس بطیر شی زائدان دی ایمانونو نا تا پس خونیم مسکی سلام را گرزوی سڑے او تا پس پغرونو کی مشکل لار سمانا تا پس کشی پولی سرات پا ہم وحی سڑے او تا پس افسوس سوی ماتم در پس پرز دے تا پس دا خوب سلا دا زخر بولوی خوری سڑے او تا پسی درمان سوابای پا یو قدم کی دا تا پسی درمان سوابای پا یو قدم کی دا تا پسی خویار ہندوستان نمرازی سنو